لکھوایا سی. کیا بات ہے. میں اپنی حاضری پیش کرنا کا درود پاک پیش کرو, میں اپنی نوکری پیش کرنا. درود پاک ایسی عظیم عبادت ہے جڑی قبول ہی قبول ہے, بے شک جتھے بھی پڑھی ہے جڑے ویلے بھی پڑھی ہے قبول ہی قبول ہے. پچھڑ ڈنڈی نہیں مارنی, ایک بار ذرا گج کے میں تمہارے چہرے سے زیارت نہیں ہو رہی, ایک بار ذرا سارے محبت نال گج کے پڑھو اللهم صل علی محمد آل محمد. صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا. جنہوں نہیں آنا درود پاک وہ دیتے مجبوری ہے, جنہوں آنا ایک باری گج کے بولے صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ حبیب اللہ جدا جگ پروانہ ہے. میری گل تے توجہ پوری کرنی ہے, توجہ پوری ہوے اگر سمجھ آوے تو سبحان اللہ گج کے کہنا ہے. توجہ عقیدہ مننے تے سبحان اللہ گج کے. ہاں جے دا جگ پروانہ اے یارو جے دا جگ پروانہ اے جے دا جگ پروانہ اے او بابا زہرا دا حسنین دا نانا اے بابا زہرا دا حسنین دا نانا اے بابا زہرا دا حسنین دا نانا اے بابا سہارا دا حسنین دا زہرا دے بابے دا حسنین دے نانے دا پروانہ بیٹھا ہے. کیمرہ وجے نہ وجے تسی سارے نے ہٹ چکے کہنے بابا سہارا دا حسنین دا نانا بابا سہارا دا حسنین دا نانا بابا سہارا دا او بابا سہارا دا بابا سہارا دا او بابا سہارا دا حسنین دا نانا بابا سہارا دا حسنین دا نانا. کیا بات ہے جناب کی بلا تواڈی دعا دین واسطے جملہ پیش کر رہے ہیں کہ کی اوقات فقیر دیے سبحان اللہ حق اللہ مرشد اللہ ضرور بولے گا توجہ کی اوقات فقیر دیے میرا کچھ بھی نہیں ساری گل میرے پیر دیے میرا کچھ بھی نہیں ساری گل میرے پیر دیے میرا کچھ بھی نانا نانا میرا کچھ بھی نہیں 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 ساری گل اشرف چشمہ میرا کچھ بھی نہیں ساری گل میرے خواجہ میرا کچھ بھی نہیں ساری گل میرے پیر دیے.